ݙیندے ہاں۔ ݙے رہے ہاں۔ نہ، پیار نال توں وی کھوا یار۔ تیری تاں ہݨ جوڑی بݨ ڳئی۔ جوڑی بݨ ڳئی۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ ہیلو، السلام علیکم۔ اچھا، بوتل ݙے۔ بوتل۔ او دلہن کھواوے، توں کھوا چا۔ توں کھوا۔ توں گھر والے کوں کھوا چا۔ توں تاں نہیں کھاندے، توں کھوا چا۔ راضی نامہ کر کے، راضی نامہ کر کے۔ ݙیکھ، تیں تاں پورا رسگلہ کھا کے تے ہݨ ایہو کھوا، ایہو کھوا، کھوا۔ ایݙے ہمیشہ نا جوڑی ہوندی ہے۔ کوئی نہیں، ایݙے تساں تاں پوری زندگی گزارنی ہے۔ پوری زندگی گزار، تہاݙے ماء پیو گزاری ہے، تساں گزریسو۔ اچھا، تے شادی دا ہک بندھن ہوندے۔ مبارک ہووے مہر علی۔ شادی دا ہک بندھن ہوندے۔ تے شادی ہوندی نا، اے خوشی دی شادی ہوندی ہے۔ او پرنے نہیں کھڑے۔ جی ہاں۔ ہݨ کل تہاݙے ماء پیو دی شادی تھئی، انہاں دی اولاد تے تھئی ہے۔ اڄ تساں شادی کیتی ٻیٹھے۔ کل کوں تہاݙی اولاد تھیسی، ول تہاݙی اے تھیسی۔ تساں انہاں دی شادی کریسو۔ اے تاں زندگی دا بندھن ہے۔ اساں مسلمان ہیں، اساں مسلماناں دا حق ہے شادی کرݨا۔ ہاں، مسلمان طریقہ۔ تے ایندے نہ ہووے۔ اساں بھیݨ راضی تھیسی تے ویڈیو بݨیسوں۔ اے بھیݨ راضی نہ تھیسی۔ منیسی، منیسی۔ پیار نال میرا، پیار نال۔ اللہ تعالیٰ تہاݙی جوڑی سلامت رکھے۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ مٹھائی کھا جاؤ، مٹھائی کھا جاؤ بھائی، ݙیکھو کتنا پریشان ہے۔ ݙیکھو کتنا والا ݙیکھو۔ تو چھک کے راکھی قرآن مرید بڑا۔ چل مٹھائی کھوا، میری بھیݨ مٹھائی۔ نہ، غصہ نہیں کرے، غصہ نہیں کرے۔ غصہ نہیں کرے۔ چل بڑا۔ ارے شبانہ۔ چلو۔ چلو سدھی ہک تصویر بݨا جا، واٹس ایپ سدھے بیٹھ۔ سدھے تھی، سدھے تھی۔ چل سدھی تھی، سدھے تھی، سامݨے تھی۔ خوشیاں ساری زندگی۔ السلام علیکم، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں الطاف بلوچ تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل۔ تے اڄ اساں کم کریندے پئے ہیں فصلاں دا، کیونکہ سارے پیاز ہن اپݨے، تے اساں انہاں کوں پٹ گھنے زمین جتھاں ستھرے اچھے کیتے سے۔ تے اے جیڑھے تلے پئے ڳن، اے ہݨ چا آئے اصلوں۔ اے پرلی سائیڈ تے سارے پہلے صاف ستھرے فصل تھئے پئے ہن ایں سائیڈ تے۔ ماشاءاللہ کتنے زبردست فصل ہیں، چیک کرو۔ انہاں دے ہالے زمین سخت ہے، اس وجہ کتنا مزے دے نہیں تھئے انشاءاللہ۔ تے ٻئی وار تہاکوں ݙکھیسوں انشاءاللہ بہت زبردست۔ ساکوں تجربہ کونی، نویں نویں اساں پھیرن، ساکوں سمجھ کونی انہاں دی۔ تے الحمدللہ، الحمدللہ تساں کپاہ چیک کرو۔ اے تقریباً اڄ توں 20، 25 ݙیہاڑاں پہلے اساں پھیری ہے۔ تے ماشاءاللہ کتنی زبردست ہو ڳئی ہے۔ اے تساں ݙیہدے پئے وے سامݨے، اے ٻوٹا چیک کرو تساں۔ کپاہ ماشاءاللہ ٻہوں سیتی تے زبردست تھئی ہے۔ تقریباً ساری ہے پئی ساݙی کوئی 15 ہک ایکڑ ہے پئی۔ تے ٻہوں زبردست تھئی ہے۔ تساں ایندی سامݨے لوکیشن چیک کرو۔ تے تھوڑی ٻہوں اس پچھلی سائیڈ تے تھوڑی نہیں تھئی، جو اتھاں پاݨی زیادہ کھڑ ڳئے، اس وجہ نال اتھاں تھوڑی نہیں تھئی۔ باقی ایں سائیڈ تے سارے تساں چیک کرو، ٻہوں زبردست تھئی ہے ماشاءاللہ۔ تے ٻہوں زبردست فصل ہے کپاہ دی۔ تے اے ستے پئن سامݨے سارے کتے۔ اے باقی ٻیا ایں سائیڈ تے ستا ہوئے۔ اے سامݨے تساں ݙیکھو، اے اٹھدا ہی نہیں پیا۔ ہر شے ویچ کے ستے پئے۔ چل، چل اٹھی، اٹھی۔ اے تیری، اے او۔ پتہ 19 کتنا منگدے۔ 19 لکھ کتنا آ ڳئے۔ 11 ہے، ٹھیک ہے، 12 دے لو۔ ٹھیک ہے، نہیں مارو، 18۔